مون ڏاج جي پئسن جي وڏي ڪوشش ڪئي آ، پر ڪٿان هڪ رپيو به نٿو ملي. پوء ته توکي مون سان شادي ئي ناهي ڪرڻي. شادي ڪنداسين، هي گهر کپائي به شادي ڪنداسين. پر عباس ته چوي ٿو ته هي گهر منهنجو آهي. هن گهر ۾ منهنجو به حصو آهي. جيڪڏهن وڌيڪ نه مليا پوء به پنج لک ملي پوندا. پنج لک؟ ڇو؟ تو مون کي صفا ٺوهه سمجهيو آهي ڇا؟ ائين سمجهه ته هن جڳهه کپائڻ کان پوء مان لک پتي بڻجي ويندس. پوء دير نه ڪر منهنجا گهوٽ راجا، اڄ ئي اڄ جڳهه يا گراهڪ ڳول. هائي هائي مان ٺران يا بچان، جڏهن نه تون مون کي گهوٽ راجا چوندي آ، منهنجي دل باغ بهار ٿي ويندي آ. الائي ڇو مون کي نه توسان قرب ٿي آ، پر تون جيڪو آهين نه منهنجي ننڍڙي فرمائش منهنجي پوري نه ٿو ڪرين. اهڙو ناهي سئوٽ، جيئن هن کي جڳهه جا پئسا ملندا سڀ اچي تنهنجي تري تي رکندو. ها ها ائين ئي ڪندس، مون ۾ ۽ هن ۾ فرق ٿورئي آ، منهنجا پئسا معنيٰ هن جا پئسا، هن جا پئسا معنيٰ منهنجا پئسا، اسان غير ٿورئي آهيون، هاڻي ته جلدي گڏجڻ وارا آهيون نه. پوء وڃ وڃي جڳهه جو سودو ڪر، ٻه ٽي لک هيٺ مٿي ڪري جڳهه کپائي ڇڏ. سمجهه ته جڳهه گرلي ٿي وئي، ٻن ڏينهن ۾ کپائي ٿو وٺان، پيرو آ پيار جو پياسي، پر هن دفعي ٻار ڪونه ملندي پڪ آ. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.